بابا استاد بابا هتي ليٽر رکبو وچ تي هتي صحيح آهي نه هن کي چار ليٽر هڻجانء سٺو ڪري ڇو جو هتي مان کي گهوڙو بيهارڻو آهي هتي وري مجسمو آهي هڪڙو ڏاڏي جو پوء ڏاڏي جو مجسمو هتي هڻڻو آهي هن پاسي ڏو ٺيڪ آهي نه پر هي سٺو ڪري هڻ سٺو ڪري ڀلو ڀلو ائين هتي رکڻو آهي مجسمو هتي ڀٽي صاحب جو تصوير ايندو هتي جيڪو آهي گهوڙي جو آهي هتي مجسمو آهي هتي ڀٽي صاحب جو هتي وري اسان جو ايندو ابي جو هتي تصوير ايندو وري ان جو ڏاڏي جو اسان جو هتي هوندو صحيح آهي نه ائين ڪري بس هتي هڻون ٿا انشاء الله سٺو ڪري ٺاهي ڏي پلستر اهڙو هجي سي من هجي ٽائر به هڻ ماربل به هڻي ڏي ڇت کي فالس لڳي ڪنداسي ٺيڪ آهي سالو ڪري ٺاهي پلستر اهڙو ڪري ڏي شيشو هجي باقي هڪڙو ڳالهه اٿي استاد توکان مان ڪم ڪرايان ٿو نه، ڪم اهڙو ڀلو ڪجانء جو دنيا ۾ ڪنهن جو نه هجي، جيئن مان تنهنجا هٿ ڪٽائي ڇڏيان، ٻي جاء تي ڪم نه ڪر. پئسا توکي ته مان. السلام عليڪم. وعليڪم سلام ڀاء. ڇا حال آ وسايا صاحب؟ خير خوش لڳو پيو ٻيو خير آ. ڏسو نه. جڳهه ٿا ٺهرايو. ها سائين بس مان چوان ٿو اهڙي اوطاق هجي ماڻهو ائين گهري ته ائين لچ پچ ٿي. مان وري سمجهيو دڪان ٿا ٺهرايو الائي ڇا مٿي. دڪان يار تنهنجو دماغ خراب آ گهر ۾ ڪيئن دڪان اندر ايندو ڪمري ۾. الائي ٿيندو آ نه ماڻهو شوروم ٺاراهيندو آ. نه سائين شوروم جو گاڏين جو دڪان چريو آ تنهنجو سادو. ماشاءالله. مان ٺارايان ٿو اوطاق جو ڪمرو مان چيو ٿي ماڻهو اچن دنيا اچي ڏسي ته پريشان ٿئي. اڇا. هائو. پوء سائين هي ڀلا مٿي جيڪو ٺارايو ٿا اوطاق. ها سائين. هن ڀرسان ڪنهن جي ڀت ڀت سان ناهي گڏ توهان جي. سائين هاڻي هي ڀت ڀت سان هن جو گڏ آ. اڇا. جو اهو مان کي چئي نه. ته تنهنجي ڀت اسان جي ڀت گڏ سان مان موچڙا لاهي هڻانس. ها ان جي لاء مان جرئت نه اٿس ڪو مان کي ائين چئي ته ڀت ڀت ۾ گڏ آ. اڇا سائين منهنجي گهر جي ڀت ۽ وري هاڻي هتي ٻيو آيو نه سائين واڌو واڌو. ها اهو. واحد خان ان جي گهر جي ڀت صفا ائين مليل آ اسان جي. اڇا. هاڻي اهو لڏي آيو آ. نه سائين. سامهون لڏي ويو هتان. اسان ڀت ۾ وڏو فاصلو ڏيندا آهيون. هي ڏسو هو ڀت ٿي جوان جي پٽ جي هي ڏس نه. اڇا. هو ڀت ٿي هن جي. هي فاصلو ٿي ايترو. ڀت ڀت سان مليل ناهي. نه سائين موچڙا هڻانس مان. اڇا. ها جيڪو وري روز اچي چئي ته ڀت ڀت سان ائين لاهي بوٽ وٺانس مان. اڇا. ها ڪڏهن به نه با فاصلو هجي. جي دري منهنجي خيال ۾ در جي ڀرسان هجي ها ته سٺو نه هيو. ڇو سائين ٺارايان مان ٿو تان جو ڇا وڃي در سان ڀر هجي در جي هيئن جو ڀرسان هجي ٿو ڪمزور ٿيندو نه هتي لينٽر لڳندو. اڇا. دري ننڍي ناهي دري ٿوري وڏي هجي ها. ڇو سائين توکي ته تو اسان کي بيل گاڏي ٽپائڻو آ کٽ ٽپائڻو آ دري مان ڇا هڪڙو منٽ هتي فون ته اچي ٿو منهنجو. اڇا فون به اچي ٿو ڪير آ سائين منهنجو ته نٿو پڇي ٿو. بس سائين به آيو هڪڙو همراهه جو فون آ. اڇا دروازا سائين منهنجي خيال ۾ هيٺ آهن مان گذرندم ته مٿي ۾ لڳندو. تون ڇو اسان جي گهر ڏي گذرندين ڀاء. ائين پڇان پيو اوطاق ۾ ڪڏهن اچڻ ٿيندو آهي نه نه سائين نه تون بس معاف ڪر اسان جي گهر نه گذري هاڻي گذري آيو آهيان اهو ڪم هلي ٿو مزدور بيٺا آهن نه ته مان ڪنهن کي هتي جرئت ناهي جو اندر گهري اچي. دروازا ٿورا ڊگها رکرايو آ ننڍا آهن. مٿي هاڻي ڪهڙو هاٿي ايندو ڇا اٺ ايندو. اڇا. هي سائين جنهن مهل ٺهي ويندو مان توهان کي ڏيکاريندس. معنيٰ ٽائلس به هڻائيندو. هر شيء هڻائيندم هتي جيڪو آهي ڏسو ٿا هتي سڀ کان پهريون هتي ڀٽي صاحب جو تصوير لڳندو. اڇا. ها هتي ڀٽي صاحب جو هتي ٻيو تصوير لڳندو هتي اسان ڏاڏي جو مجسمو هوندو هتي وري مان ٻيا گهوڙا رکندم ٻيا جيڪي آهن سو هاٿي رکندم شينهن رکندم. اڇا. ها اهڙي قسم جا رکندم هتي معنيٰ دري جي ڀرسان دري. منهنجي صلاح جيڪڏهن مڃو نه سائين. ها. ته هن طرف کان سٺي نه لڳنديون تصويرون ڇو جو دروازي کان جيئن ماڻهو اچي ٿو نه اتي هجي ڀٽي صاحب جي تصوير به ٻيون تصويرون به جيڪي به مجسما آهن دروازي کان جيئن ماڻهو داخل ٿئي ته معنيٰ چوندا آهن فرسٽ امپريشن لاسٽ امپريشن پهريون امپريشن ڀلو پئي ان تي ته يار واهه جون تصويرون آيون آهن. اها ڳالهه تنهنجي مون کي ڀلي لڳي ته تصوير جيڪي آهي ڀٽي صاحب جي دروازي سان گڏ هجي ان کان پوء ٻيا هجن باقي ٻيون شيون مان نه مڃندو مان ڏاڏي جي هيڏي رکندم. اڇا. ڏاڏي جي هيڏي رکندم. سمجهي؟ اڇا. ها بس. باٿ روم به معنيٰ ڪمري ۾ اندر ٺهرايو اٿو؟ نه هتي ٺهرايا وچ تي. وچ تي ٺهرايا. ها هتي باٿ روم کي پردو به نه ڏي هر ڪو ڏسي ويهي ته ڇا ٿو ڪري ويهي. دماغ خراب چريو صلاح اهڙي ڏيندا. باٿ روم ننڍو آ وڏو آ؟ سائين هيڏي هيڏي. ننڍو ننڍو آ سائين. توکي ويهڻو آ ڇا باٿ روم ۾؟ باٿ روم وڏو هجي اهو کليل هجي ڪوئي ماڻهو. ويهي ته مزو اچي. نه کليل هجي ڀلا هتي جهنگ آ ڇا جهنگ هجي کليل هجي هتي ويهي مزو اچي ليٽي سمهي هنڌ وڇائي. سوڙهو آ ماڻهو ويهندو ٺوٺ لڳندي ڀت ۾ اٿي گوڏا لڳن ڀت ۾. بابا اسان جو لڳندو نه. اڇا. تنهنجو ته نه لڳندو نه. صحيح آ. بس تان هلو هلو بس صحيح آ اوڪي ها ها. ڀلا اهو بلاڪ ٿا هڻايو ڇا؟ نه مان سرون ٿو هڻايان. ڏسي ٿو بلاڪ ٿا لڳن پيا ته ڪراچي ۾ ڇا ڀلي ڪي اسان چاچا جو بٺو آهي ڇا؟ هيڏو پريون خالي آهي ته روشندان هڪڙو ڇڏيو آهي هيڏو به روشندان هجي هوا جي لاء. توهان جو ڇا آهي توهان کي هي هڪ دري هي ڇڏي آ هڪ دري هي ڇڏي هي دروازو بس سڄو کولي ڇڏيا پوء ڇت نه هڻان ته ٻيو ڇا؟ ڇت به هڻندؤ معنيٰ. نه نه ڇت نه هڻندس مان ائين ويهي رهندس ها ائين ويٺو آسمان کي ويهي ڏسندس هل بابا نڪري ٿو دماغ ڦريو آ توهان جو چريا آهيو ڇا؟ ڇت آر سي سي هڻندؤ ٽيئر گيٽرن جي هڻندؤ. پئسا تون ڏيندين ڇا؟ ائين پڇان ٿو. نه تون پئسا ڏيندين ته پوء جيڪي صلاح ڏي. دماغ خراب ٿيو اٿو. اڳي پهرين مان ٻه دفعا گهر ڊاهي چڪو آهيان توهان جهڙي ماڻهن جي صلاح تي. مان ته چوان ٿو پترن واري ڇت هڻو ها ته جيئن هوا بوا لڳي ته پتر اڏري وڃن ٽيئر گيٽر نه ڪرن. ڇو بابا ڇو ڇت اڏري؟ هروڀرو اڏارڻي آهي ڇا؟ هتي اسان ويٺا هجون ماڻهو ويٺا هجن. بابا جنهن مهل گهر ٺهي مان توکي ڏيکاريندم. هاڻي هل هل هتو. ها ڪڍي ٿا متري. سائين پوء تيار ٿي وڃي ته وزٽ ڪرائجو مون کي. اڙي ها بابا وزٽ ڪرائينداسين توکي يار. هل تون يار. نه مان جو پيء هلو بابا. اتان تون ڪم ڪر ڪڍ هن کي بس. وسايا بخيل آ تون. هلو بخيل نه آهين باقي ڇا آهين. روز اچي چلهه ڀت ڀت اهو پٽ ٻيا هئي ڀت ڀت سان گڏ هتي ڀت گڏائي ٿي هڪ گولي ايندئي استاد ڪم ڪر ٿيو. دوستو جيڪڏهن توهان کي هيء وڊيو ڪلپ پسند آئي آهي ته سبسڪرائيب ڪيو لائيڪ ڪيو ۽ شيئر ڪيو ۽ ها بيل آئيڪن جو بٽڻ ضرور دٻائيندا.